وطور سينين وهذا البلد الأمين۔ محبوبا، کیجھا سوہݨا لڳدا ٻیٹھیں، تیݙی ݙاڑھی مبارک کوں زیتون دا تیل لڳا کھڑے، ایں زیتون کوں او برکت ݙتی سی، جیڑھا پیسے ویندا بیماری توں شفا پیسے۔ حضور کنگھی فرمائی ٻیٹھے، اللہ فرمائے، ہݨ ونڄ ݙیکھ میرے محبوب کوں کنگھی ݙتی ٻیٹھے نا۔ سنت ݙاڑھی کوں۔ تاں تاں تساں رکھویندے نوے۔